كثير من الناس اللي زاروا سيدي قادر المختار وانجبوا اطفال. كان ما عنديش عطاهم لي ربي سيدي قادر، هاي عطاهم لي ربي، بصح زرت سيدي قادر. كان اللي يطلب طلبه قال مثل الحال خاصني c'est pas moi، خاصة كاميو عندنا نساج، يقول روح سيدي قاده يسهل لي، يدعي ربي. كان اللي خاصة الارض ما يعطوه يروح يدعي سيدي قاده. شو قاع الدنيا تجيه لي، بغى يجيه لي، بغى يجيه لي، واش يجوا؟ يدعو من دون الله ما لا يضره وما لا ينفعه ذلك هو الضلال البعيد. يدعو لمن ضره أقرب من نفعه لبئس المولى ولبئس العشير.